بليٽن جي شروعات ڪنداسين اهم خبر سان ته ليفٽيننٽ جنرل محمد عاصم ملڪ کي نئون D G I S I مقرر ڪيو ويو آهي. ليفٽيننٽ جنرل عاصم ملڪ 30 سيپٽمبر تي پنهنجون ذميواريون سنڀالي رهيو آهي. Lieutenant general Asim Malik G H Q ۾ adjutant general جا فرض به انجام ڏئي رهيو آهي. Lieutenant general Asim Malik Balochistan ۾ infantry division ۽ Waziristan ۾ به انفنٽري برگيڊ جي ڪمانڊ ڪري چڪو آهي. ناظرين اهم خبر اوهان سان شيئر ڪندا هلون lieutenant general Asim Malik chief instructor N D U ۽ instructor command and staff college Quetta به رهي چڪو آهي. اوهان کي اهم خبر ڏيندا هلون ته ليفٽيننٽ جنرل محمد عاصم ملڪ کي نئون D G I S I مقرر ڪيو ويو آهي. اهم بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ته ليفٽيننٽ جنرل محمد عاصم ملڪ کي نئون D G I S I مقرر ڪيو ويو آهي. ليفٽيننٽ جنرل عاصم ملڪ 30 سيپٽمبر تي پنهنجون ذميواريون سنڀالي رهيو آهي. Lieutenant general Asim Malik G H Q ۾ adjutant general جا فرض به انجام ڏئي رهيو آهي. Lieutenant general Asim Malik Balochistan ۾ infantry division ۽ Waziristan ۾ به انفنٽري برگيڊ جي ڪمانڊ ڪري چڪو آهي. Lieutenant general Asim Malik chief instructor N D U ۽ instructor command and staff college Quetta به رهي چڪو آهي. ليفٽيننٽ جنرل محمد عاصم ملڪ کي نئون D G I S I مقرر ڪيو ويو آهي. ناظرين اهم خبر اوهان کي ڏيندا هلون ليفٽيننٽ جنرل محمد عاصم ملڪ کي نئون D G I S I مقرر ڪيو ويو آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون ليفٽيننٽ جنرل عاصم ملڪ 30 سيپٽمبر تي پنهنجون ذميواريون سنڀاليندو. Lieutenant general Asim Malik G H Q ۾ adjutant general جا فرض به انجام ڏئي رهيو آهي. Lieutenant general Asim Malik Balochistan ۾ infantry division ۽ Waziristan ۾ به انفنٽري برگيڊ جي ڪمانڊ ڪري چڪو آهي. Lieutenant general Asim Malik chief instructor N D U ۽ instructor command and staff college Quetta به رهي چڪو آهي.